نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله وصفيه وخليله، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ثم أما بعد، أيها المسلمون، مرض خطير وداء عضال يفسد على المرء دينه ودنياه، ما خالت شيئا إلا أفسده، ما خالت شيئا إلا أفسده وأبطله، إذا خالت علم العالم قاده إلى الكبر والغرور والضلال، وإذا خالت الحكمة قاده إلى الجور والظلم، وإذا التبس بالعبادة أخرجها من السنة إلى البدعة والضلالة، إنه اتباع الهوى. قال سبحانه: أفرأيت من اتخذ إلهه هواه وأضله الله على علم وختم على سمعه وقلبه وجعل على بصره غشاوة فمن يهديه من بعد الله أفلا تذكرون. الحمد لله أم بألتم أم بدمن ينافع أم بكندن ينافع أم بيافدل ينافع ni ala yamma min kanda ode kanda joy amba ni ala fi ala kam faraw maw kay mamum kanda na yamma min fala fini na katine ne nyay o tigi de kam ko ma fini ne amba ni ala fi ala kan ni fili ala kan na yor majam o ko fe badam ala yam wole ayam wole ni mangutu lan ni may no elle mane yay ayam wole ni mangutu ye ambela jenen be nyo soro mangutu mina ma min kera alafe ma min make alafe mangutu dobe bela jenen fe mo fe ni harama de bela jenen be nyo soro ko wele kan saba nganya mari kan kene o ye fe mi mai kan bela jenen kan ji jan kasra Allah subhanahu wa ta'ala mbadon kuma ulanyuma o ye alaka qur'an e bayyi kan da ulanyuma oye alakiraka kanda ye sallallahu alayhi wa sallam awanka do kokkora feŋo feŋ be no dona diina n kono ni alakira moo do a la naa ka sahabaw moo do a la o togo de ye k'a fɔ ko bidaa bidiya belajɛlen ye fili ye fili belajɛlen laba ye tasuma ye ala ka ni bidiya yɔrɔ majanya n badenw
bana jugu do be bana en kan jugu bana en amana nyaga mi fengo fena baji na nyaga mi na kalamba ka kalana ika kalaya yana ki na fa bi toro abi sama katanya yere bonya yere la marasa fili abi sama kato de ma na nyaga mi na kirite la ka kirila abi sama katib la tonyoni de kono mami ni hakim kaka ote dama jotiki ka jo ote dama la bal yaquluhu ila dhulmi wal jaw kiritigra de kitoni ni kelay awa nanya mina mami nga ala batola ikabato ababo ala kiraka tabono ka sallallahu alayhi wa sallam katani batoni ni kabla bida minan kono kabla fili minan kono ikabato yanaki nafa abeki matore ina fala kira fo chogo mi sallallahu alayhi wa sallam wa kull dalalati fi an-nar fili bela jene metasuma de kono mbadin o ye bana tuku jume mbadin o ye nin dum wala batuni bayan maka tu bin nin dum wako maka tu ko en nin mali bla yoro mi bende nimma min kero la halaina ikado alayhi la jarabini banaye banani mbe ni masegi ko banel labay abi halaki abi kanyina mayachi la haraddu abi tachi ولم بدو ودعوت الله سبحانه وتعالى اكو على كرام القران بينكم اكو افرايت محمد كباريا ما قال حلالا ما من يان نود من كوك اكا علي نين دو كما كوجو يرمي ابي جوين نا كما كوكما من فو ابو فو نا كما من فو لي توي ابو توي نا يا بلاك كبار منك ابو دك نين لي على كحكري ala de ba fo harama de nyana joya ika join ala de ba fo manya na ni fo ika fo ala de ba fo manya na ni mbare nge ibaki nga numa e wasa e yin ni ngomine ko de kika ala wa adallahu allah ala ilm nimma min tu wore ni ni ngogo ika do ka fo ko ala bi fil bo e ya filistrata e ya filistrata ala fa nabi to filin sirata itena kanaye i dusukun bɛ datugu hali ni diɲɛ bɛɛ lajɛlen kumana i fɛ a t'i nafa i tulo bɛ geren hali ni diɲɛ bɛɛ lajɛlen kulela i tɛ fɛn mɛn fa innaha la ta'ma al-absar walakin ta'ma al-qulub allati fi sudur i dusukun bɛ datugu kuranɛ bɛ kalan nka a t'i nafa alakira ta bɛ f'i ɲɛna a t'i nafa munna أفرأيت من اتخذ إلهه هوى إكرام ما يمان يان ندمو أيوب من كوكاكا علي نو ياب لا يرمي أبي نو كاكا فيم فابو فو هر نا يسرو كمين يكا على كفلر فر على كابو فو جنن دوني هر نا يسرو كمين يكا على كديني دبورجا سونن دوني هر نو كمين يسرو كفكا كمادو تونو أبوكي لأنه تبع هواه إلها أيانو أيوم من كاكي علي على دنيا كنغريدا على كري صلى الله عليه وسلم أي كنغريدا من دنيا من دون من تمن على كري صلى الله عليه وسلم أي ما كنغريدا جيدا من تمن على كري صلى الله عليه وسلم يا داود إنا جعلناك خليفة في الأرض فاحكم بين الناس بالحق ولا تتبع الهوى اي كنت النبي الله داود عليه السلام اكو داود ني كنو لا بلاي دو كون انسان في ني بكيري ماون ني نونتي يكي جيجا يكا كير ني تيي كانا توني ني مكو يا اهل الكتاب لا تغلوا في دينكم ولا تتبعوا اهواء قوم قد ضلوا من قبل واضلوا كثيرا وضلوا عن سواء السبيل اكو بني اسرائيل كوما يهود والنصارى اكو او كانت موكو موند نيدو موكو مامنو مبي ولي يرى في اللكبا ويما تشاما في وفي اللكبا على كسرت لنينكا وكرو نانتو كرو ولفناكو
ويتك من جلي أفلنا وهو المتبع ما من بين نيتو بلين بين ندمكم وإعجاب كل ذي رأي برأيه ما كن كن نبلا جلن كي كوا كي يدني حقلنا نين يا بلا يرمي ما تسكا ودي نكا كما كان ما تسكا ولي على كرا كو كاكا فينا كو ثلاث مهلكات كي كان كي ولين بما هلك يكن كما كان بما هلك ما يكدوني منا بونيو تشوكو تشوكو كانا كوا يكقودو منا بونيو تشوكو تشوكو كانا كوا يرلا na nikawara yere la ala kira ko kibe halaki ku ibo dala ibe halaki sradeka ulan badun an kan wati ya fitinya gonyana akaka ma akaka an ka hakilu to an yere la an ka hakilu to an tuskuna an ka hakilu to an tlawla an ka hakilu to an sigirawla an ka do an kan ka sigitoni fe an ka do an kan ka toni lame إن هذا العلم دين فانظروا عمن تأخذون عنه دينكم نندوني قد دين الدول فلالك جاتمينك إكان كجوني اللامي إكان كجوني إتدينة جوني بولو إكان كسكيكا تلفونين دائلة كجوني كواجولي اللامي إكان كتلو دائلة جوني كماكرو إكان كجسكون دائلة جوني كماكرو فانظروا عمن تأخذون عنه دينكم بلا جنين كفلة لكي كان كي كدين من يرون دسكم يكم شفو نياب لجي سلمان كنا بوتا نياب لجي نواني فلا كنا أبوتا ودا تفولو دوني مغو فولو كور مامون من نوبة كورو سرادو بي ولو يوتاما ماما بي نيو كندونا ني على كراك السنة كيلي ماما بي نيو كندونا ني حي nin dungo batulie o kunti sigunyo nya kuma te ko mawkaye ko don to la fle ne dagre fe ka bo dagre fe o besra o tuskun kana tenya bo ala ya kangare da ala kirai sallallahu alaihi wasallam qul la attabi'u ahwa'akum qad idhan idhan qad qad idhan qad dalaltu idhan nin tu graw nin dungo ko be fi de wala an fana kalu an ngangam ma min nami يقدم سنو يقدم يا كلش وبتلي جمل لامي وبعرا جسو جمل لامي وكد كرامو جمل كان واجب يقد كون شنو تلي يجان تيرا لا نوت ني مي جان تيرا لا ابن ابا كلام تشو دو باسر يقد دين كو بانا يقد دين كو باسر بانا بيو وباسر يسلم يبلا كذاك ويما لامي mami mbeni nani ndungo nodi haka alai ambanyini alafi alaka mkoloshi alaka mtusuku mkoloshi alaka mtusuku mkoloshi alaka ni macheji ya mami mbali nafini Allahumma ya mukalliba lukulubi thabit kulubana ala dinik wa ya musarrifa lukulubi sarrif kulubana ala taatik Allahumma arina alhaqa haqqa waruzukuna atibara wa arina albatila batila waruzukuna jitinaba Allahumma thabitina اللهم ثبتنا اللهم ثبتنا اللهم أعنا ولا تعن علينا وانصرنا ولا تنصر علينا وانصرنا على من بغى علينا اللهم اجعلنا لك شاكرين أواهين منيبين محبتين اللهم ثبت ألسنتنا اللهم ثبت حجتنا واسقل سخيمة قلوبنا ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم واغفر لنا وارحمنا إنك أنت الغفور الرحيم اللهم اغفر لنا ولوالدينا اللهم اغفر لنا ولوالدينا اللهم اغفر لجميع موتى المسلمين اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم وأكرم نزولهم ووسع مدخلهم اللهم بدلهم دارا خيرا من ديارهم وأهلا خيرا من أهاليهم يا رب العالمين وارحمنا اللهم إذا سرنا إلى ما صار إليه
اللهم تقبل منا انك انت السميع العليم، وتب علينا انك انت التواب الرحيم. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم، وبارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم، انك حميد مجيد. اللهم احفظ بلادنا، اللهم احفظ بلادنا وبلاد المسلمين. اللهم من اراد بلادنا بسوء فاشغله بنفسه، واجعل كيده في نحره، واجعل تدبيره تدميره يا سميع الدعاء. اللهم ارفع عنا البلاء، اللهم ارفع عنا البلاء والوباء والغلاء والزلازل والمحن وسوء الفطن ما ظهر وما بطن، برحمتك يا ارحم الراحمين. وصلى اللهم على رحمه المهدى والنعمه المصدى نبينا المصطفى صلى الله عليه وعلى اله وصحبه اجمعين.